J'apprends le français. Bonjour. تعلمنا les adjectifs possessifs avec le singulier masculin et féminin. ما عندي ما نقول. ايوا اش ناقصنا ننبهوا الاشخاص اللي مازال ما كيطبقوش الحقيقه اللي تكلمنا عليها، وهي ان كل لغه مستقله بذاتها بتاريخها وبالاشياء اللي تاثرت بها على مدى العصور. دونك aujourd'hui لازم ننبهوهم للفرق الكبير بين les adjectifs possessifs en français وبين محددات التملك باللغه العربيه او باللهجه المغربيه او اللهجات اللي كتتداول في الدول العربيه. بالنسبه لنا تعودنا الى حبينا نتكلموا على الشيء كنشوفوا المالك واش ماسكولين او لا فيمينين، فكنقولوا على لو بابا الاب لو ماسكولين حسب المالك، كان ماسكولين كنقولوا ابوه يعني هو، واذا كان المالك فيمينين كنقولوا ابوها يعني هي. بالنسبه للفرنسيه نساو هذا التعبير، فهو صحيح في العربيه وخاطئ 100% في الفرنسيه. عرفتوا تحسبوا جوسكا 100، دونك هذه 100% خاطئ ان فرونسي بل لا وجود له. لو فرونسي كيتعامل مع المملوك ماشي مع المالك. اذا كان ماسكولين فهو مثلا لو بابا كيحتاج الادجيكتيف بوسيسيف ماسكولين، فكنقولوا سون بابا بالنسبه للولد اي سون بابا بالنسبه للبنت. سون بابا يعني لو بابا دو دينا او سون بابا لو بابا دو نادي. إذا كان المملوك فيمينا مثلا لا مامون فهي سا مامون، لا ميم شوز يعني لا مامون دو دينا سا مامون وأيضا لا مامون دو نادي سا مامون. نتمنى هذه المسألة تكون واضحة باش ما ترتكبوش أخطاء إلا بغيتوا تعبروا بلي adjectifs بوسيسيف. من بعد هذا التوضيح maintenant il y a deux mots غادي نتعرفوا على المعنى ديالهم ونتعلموا نستعملوهم، هما تكملة للتخوا مو تعلمناهم لتحديد مكان الشيء. كتذكروهم dans sous et sur. تحديد المكان هو لو lieu. غتسمعوا وتعاودوا مورايا لو lieu. لو lieu ركزوا على النطق مزيان. غادي نزيدوا عليهم aujourd'hui امام وخلف. انتبهوا باش كنعبروا على امام كنستعملوا devant. écoutez bien من بعد عاودوا devant. انتبهوا on y va. هنا كاين لو كافي وكاين دي tables. il y a des tables devant le café. il y a des tables devant le café. عاودوا. ونقدروا نقلبوا لا فراز ونبداو ب devant. devant le café il y a des tables. سمعوا وعاودوا. devant le café il y a des tables. bien. هنا كاين le café وكاين le PC. alors devant le PC il y a le café. devant le PC il y a le café. oui. ou là le café est devant le PC. le café est devant le PC. très bien. هنا كاين le chien وكاين la dame. le chien est devant la dame. le chien est devant la dame. oui. ou là devant la dame il y a un chien. devant la dame il y a un chien. très bien. هنا كاين la télé وكاين deux enfants. il y a deux enfants devant la télé. il y a deux enfants devant la télé. ou devant la télé il y a deux enfants. devant la télé il y a deux enfants. très bien. هنا هذاك اللي معلق في الحيط سميتو لو تابلو اولا ان تابلو. il y a le tableau et le canapé. devant le tableau il y a le canapé.
Devant le tableau, il y a le canapé. Aoula, le canapé est devant le tableau. Le canapé est devant le tableau. Oui, très bien. هنا كاين le vase وكاين le réveil. Le réveil est devant le vase. Le réveil est devant le vase. Oui, Aoula, devant le vase, il y a le réveil. Devant le vase, il y a le réveil. Très bien. هنا كاين le parc ou كاين le guitariste. Devant le parc, il y a le guitariste. Devant le parc, il y a le guitariste. Oui, ou bien le guitariste est devant le parc. Le guitariste est devant le parc. Très bien. D'abord, كيف قلنا devant c'est أمام وكاين خلف. خلف هي derrière. كاين devant وكاين derrière. سمعوا مزيان وصلحوا النطق وعاودوا مورايا. Derrière. Derrière. Oui. نعاودوا نشوفوا la série. Derrière les tables, il y a le café. Derrière les tables, il y a le café. Oui. Ou bien, le café est derrière les tables. Le café est derrière les tables. Très bien. Derrière le café, il y a le PC. Derrière le café, il y a le PC. Oui. Ou bien, le PC est derrière le café. Le PC est derrière le café. Oui. حاولوا عفاكم تنطقوا derrière مزيان. Alors, derrière le chien, il y a la dame. Derrière le chien, il y a la dame. Oui. Ou bien, la dame est derrière le chien. La dame est derrière le chien. Oui. هنا شفنا il y avait deux enfants devant la télé. هنا غنقدروا نقولوا la télé est devant les deux enfants. هما قدامها وهي قدامهم. Donc ما كاينش واحد derrière. Donc هنا il y a un tableau derrière le canapé. Il y a un tableau derrière le canapé. Très bien. Derrière le canapé, il y a un tableau. Derrière le canapé, il y a un tableau. Oui. Derrière le réveil, il y a un vase. Derrière le réveil, il y a un vase. Oui. Ou bien, il y a un vase derrière le réveil. Il y a un vase derrière le réveil. Oui. Maintenant, le parc est derrière le guitariste. Le parc est derrière le guitariste. Oui. Derrière le guitariste, il y a un parc. Derrière le guitariste, il y a un parc. Très bien. Bravo. Dans les فهمتوا كيفاش يمكن نستعملوا devant et derrière. حنا غادي نستمروا. هاد لا بارتي غنديروها بلا لي فوتو لان الكلمات اللي فيها كلهم كنعرفوهم وغادي نثق فيكم الا كاينه شي كلمه استوقفتكم غادي نترجعوكم دابيتود اللقاءات اللي سبقوا. الوغ لا فراز غادي نقول انا باغ اكزومبل بارابور على لا ميزون الدار اللي كتسكن فيها او كتسكني فيها
غادي نقول واحد لو ليو او واحد سيرفيس وانتم غادي ديروا لي ليه لا سيتوياسيون بارابور او ليو، يعني غتقولوا لي واش دوفون لا ميزون ولا ديغيير لا ميزون. غتعاودوا لا بارتي دو لا فراز اللي قلت انا وغادي نتكملوا بدوفون لا ميزون او لا ديغيير لا ميزون. الوغ غادي نبداو. il y a un café. Très bien. كمثال إلا كان عندكم devant la maison غادي تكون لا فراز ديالكم اللي قلتو il y a un café devant la maison أو لا derrière نتوما اللي عارفين. alors نكملو. il y a un restaurant. oui. il y a des voitures. oui. il y a une poissonnerie. Très bien. il y a une boulangerie. oui. il y a un marchand de légumes et de fruits. il y a un gardien de voiture. oui. il y a une rôtisserie. oui. il y a un parking. Très bien. il y a un marchand ambulant. oui. Très bien. دابا بالامكان ديالكم انكم تستعملوا دون دي فراز غادي توظفوا فيهم الكلمات كلهم اللي كنعرفوهم ولا ليو اللي كنعرفوهم. غادي تحددوا لنا المكان ديال شي شيء او لا شي سيرفيس او شي ماغازان بارابور ا ان ليو واحد اخر، واش هذا دوفون واش هذا ديغيير. نتوما غادي تكونوا كل واحد 20 ديال الجمل غتستعملوا فيهم دوفون اي ديغيير باش تعودوا عليهم وما يبقى عندكم حتى مشكل في الاستعمال ديالهم. نتمنى ديروا تدريب جيده اللي يكونوا عندها نتائج مفيده. ودابا كنقول لكم au revoir.